چاکہ ہما سنگت بوتگاں گوستگیں الیکشن ءَ، ایشاں من ہمیچو ٹف ٹائم داتا کہ منی واسطہ ہمیچو جنجال پیدا کتا، مرچی منی واسطہ ہمیچو آسانی پیدا بوتا۔ مانی منتواراں کہ مارا عزت داتے، مئے ہمراہداری کتے، و آنی خاندان و رشتہ دار، ما اگاں یک یک ءَ نام ءَ بگریں، بلکہ ہمیچو ٹیم گوزی کہ مئے سنگت انتظاراں کہ مئے قائد مرچی مئے گوں گپ جن، ما شما ہر رو گپ جننے کہ مئے ڈاکٹر صاحب، آئی کہ مہلوک ءِ خواہش ہے کہ ما وتی لیڈر ءِ گوں گپ بجناں۔ من شمئے باز منتواراں کہ مئے مختلفیں علاقہ چہ سنگت اتکگاں، ہیرآباد، بالیچہ، رودبون، آسیا آباد، درستیں سنگت ہرچی کہ اتکگاں، مانی منتواراں کہ مارا عزت داتا۔ ما اللہ تعالی کرا دعا کئیں کہ شما مارا عزت داتا، ما شمئے دیما شرمندہ مباں۔ اے ما وعدہ کئیں گوں شما کہ ما شمئے دیما شرمندگی نیلاں، چاکہ ما زانی ما چونی سیاست کتا، کجا چی کتا، ما چہ گراؤنڈ چہ اتکا، ما زمین چہ اتکگاں، ما برزا چہ نیتکگیں، ما مخلوق توکا چہ اتکگیں۔ چہ مخلوق مسئلہ و جنجالاں ما و شری ازاناں، چاکہ ما ہمے علاقہ مردماں۔ مئے ادا انچیں معاملہ جوڑ کتگاں، یک انچیں علاقہ سیاسی علاقہ بوتا، یہ انچو پدا غیر سیاسی جوڑ کتا دانستہ طورا۔ آئی وجہ چی مئے مسئلہ مسائل ہمیچو باز کتگاں، بلے انشاءاللہ تعالی ڈاکٹر مالک صاحب آئی قیادت انچیں مضبوطیں پارٹی قیادت کہ من زانی منا چو نیلی کہ ما آرام بنندی، چاکہ آ وت تچوکی ای عمر 70 سال عمر، برے بچہ جیونی آئیں، برے بارکان آئیں، برے خاران گندگ بی، برے دالبندر گندگ بی، منا منی نندگ نیلی۔ شمے منتواراں کہ انشاءاللہ تعالی آؤکیں وقت نیشنل پارٹی ءِ گیں، ہر رات ءَ بے حال مکنے، ہر رات شمے نشانے، و انشاءاللہ مئے غریب و بزگرے ہمراہیں، ہر جاگہ شمے گوننگو، منتوار شمے، مہربانی واجہ۔